اے و جنینانی پولنگ، تو چے کنے دا بچا؟ ما ووٹے دیگا اتکگاں وا۔ برابر ایں، تئی جاگہ دا بچکانی اسکول ہمودا برو۔ بلی ووٹ دا، ادھر جنینی و مردینی دا ہوں دا تو کن، دا ہوں دا تو کن۔ دات نہ کن، یا تو بوائز اسکول برو تی بائز۔ ایشی مان یکی ہر جگہ دا بلی دا۔ اے کجے کار ما اودا شتگا گوشی جنینانی گا برو۔ جنینانی گا ما اتکگا گوشی مردینانی گا برو، منا زانا ووٹے حق نی۔ انا تو شر جاگہ اتکگا ووٹے میں گندے۔ سبگینی تو اتکگے واہ ہوں ترا عذاب کتا، تی چکو گونڈو عذاب کتا۔ زنا زر دوستی انچو وشی۔ اے من ٹیلگے، من دل نبی وا۔ گڑا ٹیلگا را دل چنڈی نان وا۔ اے من ٹیلگے کیا چون اے پشما زر را۔ بی من کا وش نبی شلو بی تئی وشی بی۔ تو شو واجہ کہ بلکہ دو کلدار دست آدا۔ ایشنو 4 و نیمی، نیم گھنٹہ بعد پولنگ بند کننے۔ پولنگ چے بند کنے؟ منی دتا مردم نیاتکگا پولنگ تو بند کنے۔ تی مردم کہ نیایا، تی منی مردم کاہاں؟ گاڑی پنچر بوتا، مردم مارا پتگا۔ انہ تی مردم کاہاں، شر نیا، شر 5 بجے پولنگ بند۔ بند نبی، چون پولنگ بند بی؟ چون ترسی شما، شما کہ ما ووٹا کپی، منی مردم چے ووٹ دیا؟ یہ تو کٹے شر، آئی کٹے شر، بلے بند کی 5 بجے۔ بند نہ کنے تو چون بند کنے؟ بند کنے بچار۔ شر گڑا بند کن تو پیش دار۔ بچار بند نہ کو، بند کنے۔ شر بند کن گڑا تو۔ ہاں۔ 5 بجے ما وتے بند کشا۔ تو ہاں بند کنے۔ انت تو مردم نیاتکگا۔ تئی تو مروی نیاتکا۔ ٹیم نو 5 بجے بیا گئے۔ کے؟ مردم نی رہا کہاں؟ ووٹ دیا کہ 5 بجے۔ تند کجے؟ یک نی آیا وسرا گوشا۔ ہوا ہوا۔ گڑا شر ملا بیا، ملا بیا، چا ملا نیا گڑا۔ ملا شتگا۔ ملا بیا۔ ملا چے کنگ کاہاں؟ تنی تو ووٹ ٹیم باستی۔ دگہ 25 منٹ بس۔ 25 بیگا 50 بی ہمیشہ مائے۔ میں مردم ووٹ دیا تو وزانے چا۔ ہاں۔ اپوشا۔ تو ادا، اے جنینانی پولنگ، تو چے کنے ادا بچا؟ ما ووٹے دیگا اتکگاں وا۔ برابر ایں، تئی جاگہ دا بچکانی اسکول ہمودا برو۔ بلی ووٹ دا، ادھر جنینی و مردینی دا ہوں دا تو کن، دا ہوں دا تو کن۔ دات نہ کن، یا تو بوائز اسکول برو تی بائز۔ ایشی مان یکی ہر جگہ دا بلی دا۔ اے کجے کار ما اودا شتگا گوشی جنینانی گا برو۔ جنینانی گا ما اتکگا گوشی مردینانی گا برو، منا زانا ووٹے حق نی۔ انا تو شر جاگہ اتکگا ووٹے میں گندے۔ چیا جنے ووٹ ما جاتوگا جنینی۔ ایشی جنینی۔ ہفتار چے جنتی؟ ہفتار۔ ہفتار نے بو گدے بو آکا جاتوگا بجنے واشتر بو کا۔ ہمیں چما ما کاش تو چیزے بجنے۔ یا تو کئے جنے؟ ما والا ہمیں چٹو کا بھی دیے یا بری۔ چٹکو بدے۔ چٹک نہ رسی تو یا ادب جنین نے مردینی نے۔ ایشی مانا یکے دا مردینانی گا بوتگا، برو جنینانی گا۔ تو جنینی ہے، ما نزنی ما جنینی ہے، مردینی ہے، تو جنینی ہے کہ مردینی ہے، زانگ نہ بیتو۔ یا ما عذاب۔ مرد صحیح گوشے، اے میں بولیں گے گی۔ ما باید دو ووٹ بدات۔ نہ، برو، برو، برو۔ محمد علی جانتے ہیں، برو، برو، اسکول برو، برو، اسکول برو۔ بجا ہم دو ووٹ جات کسا۔ بجنی۔ ما مرچی ووٹ جائنو دیں۔ او سیکرٹری، سیکرٹری۔ سیکرٹری۔ سیکرٹری منی کہنا بے پاس کا تالیک کہیں۔ بیا ووٹ بجا جات کسا بیا۔ بابا، یہ جنین جاگہ۔ کجا بو یا؟ کجا؟ ایشی بر جاگہ کہ مردینان جاگہ یا چی؟ بابا، ایشی مانا یکی۔ انو مردینان درانتا۔ جنینانی جاگہ آو در رہی بشی۔ برو جنینانی کرا، جنینانی کرا، مردینانی کرا۔ نام کئی؟ ہاں؟ نام کئی تئی؟ سکینہ۔ سکینہ منا برابر تو برابر نو۔ بدے۔ اے منی مردمی، منی مردم را داتا۔ اچھا مردم۔ چنڈو نرسی تئی او دو بوائز اسکول تو برو داسی۔ بابا بلی ہمیں دا دانتے دا تو کائے۔ او توار کی مرد کو کہتا کشا کمبا۔ پرچے کشا کمبا۔ کہ بیت منی کرا، بدن چٹو کا۔ تو روے مت را بدے گا۔ ترا زر رسگا تے زر را بزو۔ ترا زر رسگا زر را بزو، بلے ووٹا جا۔ کجی، کجی منا۔ کورش مت زر رسگا۔ برو، برو نرسی ترا۔ چطور نرسی؟ شو نرسی، شو نرسی، مگر نرسی تے چطور نرسی؟ ہاں۔ گونا سمجھائنی۔ بے بلی جنتے ووٹا یا۔ چیا جنتے؟ جان تو کو جنتے؟ اتارا ما اتارے گا، وے۔ تو اتارے جنتے۔ ما وتی مستر وتا، تو کا نہ تو گونے نائی، ما جاتوگا دینی، اپتارا دینی، منی مرضی۔ تو ہمیں تو تو کا تو کا تو یک گپے نہ کنے۔ چل جاتوگا دینی۔ جاتوگا دینی۔ آؤ۔ بلے۔ نہ، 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 نہ۔ او پولیس والا، بشے بر۔ پولیس والا۔ پولیس والے طاقت نہیں۔ اے چوچا کنگا بزاں۔ ما وا نظری ووٹ بلے مننگی۔ بلے یہ جنین مردی نے۔ انہیں جو نرس جٹو۔ کیا لا؟ من زندگی ہوں حق نہیں۔ یا۔ یا۔ شرم بزو۔ بدے بلی۔ بلے جاتوگا بجنے ہو۔ منی مرضی بہ تو کر۔ کور نہ بے۔ پر خدا چہ کایا کا چونیں مردم آئی۔ ہاں، تو کایا دا؟ ما جاتوگا دا۔ مرد کہ ما جاتوگا دا۔ ہاں۔ دعا نہ دیے۔ چے واسطہ؟ کہ مستر والا وتی۔ تو ناراض مبو۔ اگا جنینانی کا ما جاتوگا داتا، مردینانی کا ما ہپتارا داتا، دو ووٹ ما داتا، شمارا کی۔ شمارا مسئلہ کہ شما زمانہ تشانہ دے کرا کائے۔ چے چوک انگڑائی۔ من گوشے دوئین آنگی، ادا اودا اوٹ داتا۔ ایشا منا نی ہر جگہ شت کو کھاں۔ چو شر ترا ناراض نہ کا، یو ناراض نہ۔ دوئین ناراض نہ کتا، ہمیں وڑے۔ بس، نو اپنا کوئی پیدا کے۔ یا، اے بچے کا پیدا کے۔ وہ حیران چیا پیدا کے بھائی، جکا دیان لٹا ہوتی۔ نزانی شان چونے۔ الا کو، تئی اوٹ جاگہ وہدے مردنی نے اسکول ہے، تو چے کنے دا؟ ماما، اوٹ دیگا نیتکگاں۔ گڑا تو چے اتکگے؟ ما جستی اتکگاں۔ چے جستی؟ بارے بگو۔ بارے پریات میں اوٹ داتا۔ پریات نے مرد نام کئے؟ پریات نے مرد نام شبیک۔ پریات بارے اوٹ کیا نو؟ ہاں، داتگے۔ او گھنٹے پیسر اتک داتگے شتا۔ پریات زانتی چی؟ او گھنٹہ یہ پیسر اتکے نا۔ دگہ منی کہ پریات نے ملاقات بوتگا۔ پریات زانتی چی؟ پریات منی لوگی بوتا۔ در تئی گم زہاری؟ انا زہر نہیں۔ گڑا؟ 5 سال چہ پیسر مرتا من حالت داتگی۔ من تنہا۔ بزرگ، بزرگ، مردم میرا اوٹ دیا۔ گڑا 5 سال پیسر مرتا، گڑا مرچی تو اوٹ دا۔ پرچا کہ پریات بے وفائی نہیں نا۔ ہاں۔ اچھا، اوٹ ٹیم بھی زندگ بھی ہوتی، اوٹا دان تو روتے ہیں۔ بس اوٹ ٹیم زندگ بھی؟ ہاں، اوٹ ٹیم زندگ بھی۔ دگہ ٹیم پریات نہ کہ جست کن۔ اوٹ ٹیم پریات نہ یاد کنا۔ ہاں، بزاں اوٹ ٹیم کلی زندگ بھی۔ ہاں۔ 5 سال بھی گاری مرتا بھی گوا ما اوٹ بھی کھیتی زندگ بھی تو اوٹا دا پدا رو۔ ظاہر ہے، دگہ ٹیم پریات نہ یاد نہ کنا، اوٹ ٹیم یاد کنا۔ گڑا نہ کو تو لیٹ ہے پریات شتا۔ ہاں، ہر ٹیم یاد کئی، اوٹ ٹیم بھی ہاں، گھنٹے بھی پریات زندگ بھی۔ شر گڑا۔ شر تو اللہ مہر گڑا دگہ 5 سال بعد بیا پریات نی چارگا۔ 5 سال بارے ما بیون نبی ہونی آرڈر ریزاں۔ گڑا تو پریات تو پجگا بیا ہے 5 سال بعد اوٹ ٹیم با۔ امید ہی ہمیں وڑ۔ گڑا انچو بھی انشاءاللہ۔ شر تو کہاں؟ ہاں۔ اے ناکو اتکا گوشی منی جن مرتا چا اوٹ داتا نہیں چتا۔ ما واللہ وان نزانی یا کہ ناکو گنوکیں۔ آئی چچو سال، ایشی 5 سال منی جن مرتا۔ ایشی گھنٹہ یا پیسر اوٹ داتا شتا۔ ملوکا برکا توکا زانگ و نباں۔ کسی برکا لیٹی نگ نبی۔ اے اللہ ورم بکن اے ملک۔ اے گپا تو صحیح گوشے۔ ہو۔ آ 5 سالی مرتا، مرچی گھنٹے پیسر اوٹی داتا شتا۔